أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي أدنقو عصبتهاي مع السنة عليكم ورحمة الله وبركاته أعلن سيدة ميديا وادي السلامي السلام بقول طبالي أفرت قرآن الكريم كه لحكم بلح بقول لحدن يلحد آياتات سرهن كذب أو حربينا كهالله فرماج يدل مجيسة وولبو هدا وكسي الأدق يهي ورطي الله بان كبرينا فرماج إنو ندافيو الله غفور الرحيم عز وجل آن برينا صومالي إله بري صومالي قف يوم مالهين وصومالي وفرماج مانت أول دافي أو أمويل أول دافي أما قبر أول دافي مجرو فاقسي كأدنكو وينانه Somali uka dhiga diin iyo kala tambeyn toona noomu hayo ninkaas waqtigiisa haduu dhacayna intuu joogo hadda wuxuu ku joogaa faqsiga adduunka ugu weynaa iyo munkarkii iyo nakiirkii ugu weynaa buu hayaa iyo dulmi iyo daalimnimo iyo gaalayn ummadda Soomaaliyeed iyo sharci la'aan uu wax ku wado sharci iyo kala dambeyntoona waxuu kuma wado ninkan horta yaan la dhihin ummadda Soomaaliyeeday yaan la dhihin hawiye iyo daarood iyo dir una aan la dhihin ninkan nin uu roogni oo Ilaahay abuurto ma jiro nin uu gumaadinna ma jiro shabaabka ad sheegaysaan oo dunida waan la dagaalaynaa uu leeyihiin shabaab lama dagaalaan shacabka lala dagaalaa shacab kale lalaya marka shabaab oo lala dagaalo ugu farmaajo la dagaalo ma jiro walaalayaalow shabaabka asagaaba ah asagaaba shabaabka ugu weyn ah marka shabaabka shabaab oo madaxweyne noo noqday waaye oo dalka xamar qabsaday waaye oo habeen walba qof dilay iyo maalin walba wiil dilay iyo maalin walba gabar dilay iyo intii la baadalka la baadilaynaay iyo intii la laga bixinayo diinta iyo inta la silcinayo farmaajo ka kow waxaa soo dhan aabbi iyo hooyo farmaajo u ah waxaad samaysaan walaalahayga sharafta leh magac Soomaaliyeed Raskambori Ras Aser ninkan walaalayaalow naga bixiya ninkan haday Soomaalinimo jirto hadda odayaashii dhaqanka culimada Soomaaliyeed ee dalkan u istaaga dalkan walaalayaal dalkeena gacanta uu ka baxay arurteena gacanta way ka baxday gabdheena gacanta way ka baxeen dhalinyarada gacanta way ka baxday wuxuu elektaray ka iibsado Ethiopia dagaalkeeda lagu shubo iyo wax oo lacag baa loo haystaa la dhaho meel ku xabisan oo uu iibsado lacag loo haysto maxay tahay dad elektaray ii tababar la yiri oo dowlad bixinaysay lacagteedii see lacag loogu haystaa walaalayaalow ummadda Soomaaliyeeday culimada Soomaaliyeeday dalkan u istaaga idinkaa diinta kitaabka qur-aanka ahaa iyo sunnada nabiga idinkaa gacanta ku hayo culimoy dalkan u istaaga haddii kale wallaahi mahdiga meeshuu ka dhawaaqayo Soomaaliya waa haddaad san ka bedeli weydaan haddaa ninkan naga bixin weydaan haddaa ninkan naga saari weysaan haddaa ninkan aadna hadduu maslaxa ku bixi waayo shanta haddaad ku saari weydaan shantaada kaa reebi sharci kaama reebaa la yiri meeshaan farmaajo sharci kuma joogo inuu wax garad oo dhan diluu rabaa inuu odayaasha laayuu rabaa inuu dad iyo dunyaba inuu iibsaduu rabaa bad iyo baxarba inuu iibsaduu rabaa carrada meel inuu dhaafo ma rabo marka walaalayaalow culimada Soomaaliyeed odayaasha Soomaaliyeed wax garadka Soomaaliyeed dalkan uu istaaga ilaahay uu idinku cadaabin kitaabka qur-aanka 110ka idinkoo gacanta ku haysaan oo culimaan la xayle oo masaajidada ka aadaamaysaan oo ka tukanaysaan ninkan baadariga ku dheelayo wadankeena ku dheelayo sumcadeena ku dheelayo gaal oo dhan meel walba nooga soo geliyay gaalada ilaahayna caladay oo dhan ay maanta wadankeena ku kaadinaysa ku xaarayso oy
خيرات كانوا دان اي لبح يسود ان دح اسكو هيسين ان دح كالاقاد علو اله ديم ورابو ايدن باري وحول شرع لغهوس قرو قران كان اخريا داد كان دي رجلية داد كوها بنام بحان خميستا هالا بنام بحو هالا بنام بحو نف ايدي مدن بايسو نول ايدي مدن بايسو نين كان اسكسو سارا نكان كسو سارا نكان في اللذة كسو سارا مدحوين النو ماها مدحوين عادلة ماها وخائن وخائن ودن وخائن وخائن ودن كسو سارا ولا ليالو كسو سارا كسو سارا وات كسو ساري كتان وات كسو ساري كتان حداد اسم خيستان وقبيل قبيل كسكدافتان نكان انت مجرم اهيد اي مجرم اهيد اي دالك قبتي اي ويلغود موريانت اهين جرتا اي نغريا وليبتي اي قرادها كتحي ninka walaalayaalow ha fiirsanina war dalka ka qabta ninka nin aan naxaynin oo boqol ruux god ugu jirto ninkii dawlad nooga dhigay oo madax uga dhigay shacabka Soomaaliyeed ninkaas ma idin ka naxayaa walaalayaalow ninkan waliba sii qodbaynaya asagoo wax oo madaxtinimo uu haysin oo waqtigiisa dhamaaday qodobada meel la soo fadhiisto ee qodbaynaya ee la sii daba socdo walaalayaalow دين إسلام يك دين قالوا مدن نقوم دقية من كان نقصارة من كان حنا نقصارة ولو مدن لحدلا وحجرت كان لحدلا وضياشة دعن كان لحدلا من كان شنت إسكار هي سيد فلسطين ولا دلارة من كان مسار يفاس يقري وح الله وحي جانتي نقبات إسكار بحية ولا ليالو دول كانوا وبابيين عدل كانوا وبابيين وحدك هنا قاعدين ودمانا يا أوارد بنو هبشتي مصيبة دم بنو هبشتي ولا ليالو نكا إسكسارة إسكسارة إلهي بعد اللجر إلهي تلاذا صارت الله أكبر نقول إيه بنام به بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته وإذا سلامي وليش هيدا ما ندوينو ألن ميدي ما شاء الله marka qodobadii hadii wax laga oo warka sii daayo iyo soo hadda aan warka si fiican u dhageysan oo hawsheysana qeyr la ka dhiga asaga hawshi qodobadiisa qodobada baaday qodobada qodobada baaday laga hor dhaqaaq wajigaaga nacnay adan ku nacnay qodobadiisa anigu waxaan u arkaa nacnac nacnac ma taqaan nacnac iyo nafl caari nafl caari نفل عاري أفكيس يدغي سنة اسمه مغلان أفكيس يدغي سنة اسمه مغلان قد بدي سنعنع نفل عاري في السوسياري وشال إلها يوهو قب وكذا كذا وفلا أي وشركي وأصدر المقرين ويرع على قلانا ينقطة كوالاقة أي مانتن بقادنا يا ولي يا بقاندنا مركا قد بدي سأروح أنا أركا وما تسكنعن عليه نف وحنف وما أركو وحبو وما أركو أما أنت هكا سوء استعجلية ورأنا شا سنة جوغاي طيب محاسك حيستا لبك أنا وضا صوت أخي سوسارو سوء لك قادل أي لك بالك قادل صوت أخي لك تلوغا قادل أي وحال لا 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 دسك صوماريه فميسينه ما عرفتي إن محاكو هاي صوماري عبارة قيل قيل لا ويجا إسكا قيل قيل يسا وروا كبعد الوحى وإسكا إلو بيسا وحاول إلو بدونها باكو كيب قرس الأسيو قروب كو وطوشي دامين تا وحا كلام قلب يسهب كو إن علشان هل كافر لي هوي وإنو دالا دالا ماي دالا وحا كو الرئيسة وإلا إسكا كلاد دايا ميشا فريدي ماي كده دالكون دغال كدعين مقدشون دغال كدعين هوية قورت اسكشان حبادها اسكو قران داد ايه لول بدوكو داكو لغاد ايهن هادا قاقن كبحد هنا قاعدة سولح قليسو كوار دينيس واسدا عساقا نين دقاقا يما اهان واسو تاقا يهي وحن سوغا ايه هدئا اللي يراهدو نباوح سوء تاقا يوانه فرستو كونه يئن لدلو وحبك بعد حيان لكن قد بديسو وهل بعاد لغلسي وحبنا معها نتن العابة دي وإذ السلام إلى قير إنسيو إلهي نهيد العفيو صاد جعشين صومالي إنا النقطة وناك وناك قال لجعشين أذنك نوناك أسأل الله إذن سيادي عمر دار عبادو وارتر الله إنسيو
golaha wadatashiga qodobadiisan dhageysanayay golaha wadatashiga oo wanaagsan yihiin babba dhahayay horta golaha wadatashiga ra-iisul wasaare mas-uul ka ah asagoo mas-uul kama aha ra-iisul wasaarehana mas-uul ka ah ninkan faarax macalininka la leeyahay iyo nimanka kale ayaa kula taliyey dadka weynaha iyo adduunka ismaqashi ka sheekay marka dowladda adigu aheyd madaxweynaha wa meeshaad gaartay go-aan muxuu ahaa ay dowladdaadu gaartay ka sheekay ninkaan dowladdiisu waxay gaartay inuu dadka hoos ka gumaado oo habeenka guryaha ugu dhaco uu habeenkii laayo dadka ninkuu rabo gurigiisa galo inuu askar u diro haddana waxaa waaye waxaan ogeysiinayaa roble ninka la leeyahay oo dhigaha dheerdheer leh ninkan warkuu ku hadlaayo waa been waa show wuxuu rabaa inaad la heshiiso oo caalamka uu kugu soo jeedso oo lagu yidhaahdo ninkan ciidamada aan laga wareejiyey wax dhan laga wareejiyey hadda heshiis uu rabaa la heshii ninkan xiskula heshiin ninkan xiskula heshiin ninkan xiskula heshiin aniga ninkan ninkii ku dili lahay waay ninkii ku yiri tuuga taa waay ninkii muxuu ahay caayi waaye dadkii oo adiga kula socday ninkan waa qaan waa ninkii madaxtooyada jooga asaga dad u xigay oo asagu warka usoo dhiibay ninkii ku cambaareeyay anigu ma dhihin yiri oo gaas oo xabiska u dira waay ninkan weji male ninkan kudkuda weji male kudkuda waa mas mas waay waa baastar baastar kala jirin waay filimada fiirsadaa waa tug qaacina oo qaacin uga dara waxuu la rabin majaartaan wuxuu la rabin ogaadeen wuxuun rabin nin kale ma rabo ma rabo qof kale macaal booyeesyaalka kuwa oo ah dhulmahantaha iyo jareerta oo wato waxla u tari maayo beri waa dila waa layna horta jareertuu ka bilaabaa ninkan qofuu dayhaa male marka waxaan dhihi lahaa inaa iga gaarsiisin waay ninkaanu inuusan yeelin ninkan warkiisa adduunku ismaqashiinayaa nin kenya jooga oo laga eriyey guddiga xisbiga kenya kamid ahaa jiray oo faarax macalin la yidhaa oo gabadhiisu joogto fila fashuuqsi oo farmaajo ay u qidmayso oo xataa naagtiisa inuu ku daro gabadhaas uu rabaa faarax macalin gabadha uu asagu wax u yahay inuu farmaajo ku daro rabaa naagtan murusade oo afbalaara inuu u dhameeyo uu rabaa oo gabadhaas muxuu ahay fila fashuuqsi joogta inuu habeen kasta u qidmaynayso shaaha u karinayso kulli wuu dilaa midka masqusha u dhaqa waa dilaa kasuumooyinka farmaajo waxaa dhaqa ninka la yidhaahda hebel wardheere caliyara ninka la dhahaa ha dhaqa hiibka ebel waxaa u kari jiray caliyara raashinka caliyara u kari jiray shaaha caliyara u kari jiray hadda waxaa raashinka u kariya gabadha faarax macalin waay fahad yaasiino ku codsaday inuu gabar gurigooda kusoo koray oo ilmacdeer iyo waxay yihiin maaqaale inay gurigiisa la keeno fahad yaasiin waa diiday faarax macalin gabadhiisa oo waaye gabadha fila fashuuqsi joogto oo uu iska fashuuqsadaa asaga leh ma dhaafsano marka waxaan idiin sheegay iga gaarsiiyey warkaas rooble inuuna muxuu ahaayeeto rooble una yeelin warkaas hadduu niman uu leeyahay muxuu ahaa golaha wadatashiga u hambalyeynaane gareenada u hambalyeynaa gareenada qof kale uma hambalyeynaayo ninkaan gareenada uu hambalyeynaa gareenka qolada la dhahayo hebel gareen iyo hebel gareen iyo hebel gareen iyo cumar iley waayo nimanka u hambalyeynaa loon inuu farmaajo u hambalyeynaa loon inuu dani u hambalyeynaa loon inuu u hambalyeynaa ninka la yidhaahdo muxuu ahaayeeto axmed madoobe waa qaacin laba wajiiraa oo saddex siimkaarla ah kaarkiisaa badan waa ay dhalay ninkan asagaa usoo jiida aabihiis nahaabnimadan iyo qaacin nimo waa nin tuuga waa nin qaacina oo la wada yaqaan waa qaacin qaacinimada asaga iyo naagtiis waa isla ogyihin waxay walaashiis walaashiis lagu kuusaaya aheed
الكلستاح شعبك وأسجل مشان وعلمي وها إيش هذي من كان إنه آمنين داني إنه رسول سارو آمنين أو داني آمنين إنه أحمد نواب آمنين من كان وحور ربع شيكة فارح معلن ينكا الأوكان وعيو توبي عزم أنت ليك هنا أو أدوك مخشينا إنه يعني أو دهايو محو هايتو أنيقا والله قولها ورطشيقا برابو واي دطفي عواي ها دولة دي انكاسي قبطي إذن ونكالو ألوصو دير ربا إنت إذن كاس أو كإمارايو محو ربا إنه أدوكو أو نهليشي نكال نكال مستقبل كيسو واقنا ميستي واتوك توك داي وقائن نكال همو هنمو دعنك نكال أمد دهور مودو وحرب كلبين ناقة دلوين كا وفيسبوك كجرا يا ناقة ها قبلها كا ولس كفر شو قصده أمهو هايتو أمهو هايتو كجرا أمهو هايتو ما شاء الله تيك توك قبلها يركا كجرا حمر إيمانه يكو هو قصل قصل كسبينا كل هبين كسر ناقة والبو ليدو تلاقي صوده بس كفر شو قصده العلاس ناقة شيء كتر ماله كل قبلها قصر قصر كسبيه تيك توك أو إسكهر ما له ورك إسكشي على تيك توك واحد سبيه كل واحد فشوق صدق نكال نكال بتمين كقبلها عشان يتمجرك ولا تنجرك نكال أو لغة ما كوا هين شيء نكال يوفاب لأمين لما أمين نكال نكال الأمين ما هو كل الله ميقان وكريستيان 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 نكال وكريستيان كريستيان كوى بدين لكن وسخريا بندلين حتى ملا جوج جري كل كنيسان كوى عكي وكريستيان كان كريستيان واي خطا كل شيء نكتس وكريستيان ايوه وكريستيان اصلا وكريستيان من كان كريستيان هذا وصلالي لكن كان ويتوب وقت جيس واقع مست هذا رابل وليه شيسو عليك جرتاه السلام عليكم ورحمة الله وبركاته على السيد الميديا وان سلامي لما انت نيقو حيران شعبك قيمة بضان ادبان سلامي على السيد الميديا الى ان يحفظو ادد اد اجعلاتهين دد رنت قهالاتهين لكن انا حوالا ونيحا ناقصنا هذا الى يكبقو حوائر وني حنقصنا وحبضا ما أحير أني حنقصنا لكن حناقي وحن قلنا برشيدا نقبضا دادكي وعودك ملك الجيسين لأذيهين غفو البو قرقيس كقبنا يا قرقيس وكقبنا يا مركا سعود صدوبة يا حالد سعوته درتت يو لواتد سعوته درتت مرك إذا كان كموجود جارتين أنت سوقف إنك خن إنسان مرك ودري مكرا لكن على سيد الميديا ولا لي العد كين غير أن ربعنا كاشر مانتا أنا جو كم رجيسن والله بالله تلاه كم رجيسن بهوين تأبجل دجن كاران ولا إلى درتي سان يقول هلا إيه جارسية شعب كدجن كاران يأبقال كدجن إيه جار هو عبودن كأبدن كاران إيه جارسية أتكي جان ولا ليال أبقالو أنا قلنا أبقال اسمانا أهاي على اسمانا أبقال وانا ناس وحال هلا أبقال كدجن كاران سياسة شقكم مليه ما أنت شقش سياستكم مليه على نسيد وحنا جبريا أنا أتكي سيد ديسان كاران وحكا بلاواتي هندي شاكر هندي بچاو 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 نهي بچاو إباد بادياي غفقو صباحي ملاها ليري نحرس درداس ري أبقالو كاران وحا لاي غبتو كاران وحا لاي غبتو كفسيقا نعا ديلكا مديدا موتادا وحا نعا يهابين ووالبو أغلقين ديدايو ورهوبيا لقاتي مدفع لقاتي لكن عدسك جيفتو أبقالو سان حاران واي على سيدو أنا بريا جارسيا عدكي رأي أنا قلت طلع إيه جارسيا أبقى لك هرداي أو حارات سوى هستو أنا أبقى لنا هاي عندك بقى مايو لكن دلك مجو
كارا هابين ورب كفسي الدل آخر دعا ما إله اللاغ يابو ومدس اللاغ الليحدو ورمدس اللو غرقارو ورابقى رمدس اللو غرقارو ورابقى رمدس اللو غرقارو هابين ورب قريل قبل لغا لبحاي أروس عد مساكين لغا لبحاي هابين ورب خيلي يا يريسو عد عد أسو بحيس ملاها ديري أنا قال إني لهلا كارا وكنا ولا حليمين تقدر ذكر كذا دقنا جرا كنا ولا لكن حل جاساس ما أهم حل جاس لح عدود تضوع عدود عن شركة أهم واسك سوى ذا بحين قريان سوى ذا قاعدين دبكة وذا قرينة تو كذا ما أنت لكن ملجر تاليري دلس كي هدي لما أنا الصبح قبل سارة لقاعدنا حال مو كان ده عيد دلس كير وامع وحصل عني ما أهم ورسك جرجارة ورس جرب صدى ورس كأسر ولا شيء وركب واحد دلاي وأبقل كواح كفصاي وأبقل كاران كم نات جيدا وابقال كان عنو قاقون كاليقا وابقال ورهابين كارا لغا مسيحا ليري كوت مسع ماشي لقارو إلها لغا يابو إلها لغا يابو أبقالو إلها كيابا أبقالو إلها كيابا أبقالو إلها كيابا وعيب وعيب وحاران وحاران ومدن نقول ده نول إذن كابس دافينين ومدن نقول ده نول ما دافيسان عنا السيد واني بريا وادريمي كراعوت كيجي إنا ده قارسي كرينا دتك بدايهاي لكن مركز السياسة شقق كم له والدي باتوري دت كي يكون نور كهران هابي والبعض عواد أكنده سو بعد دت كي يكون نور حكم الدعاء ودي قلت دت كي يكون نور حمر بلا حمر جد جبت كي يكون نور حكم الدعاء لكن كهران هابي والبو دبات أطال هابي والبو دبات أطال قبر على الجيت وراوسة عنو سقير على كفصدي عنو سقير على بريه إسلام حالة برانك اللو قاطي قف إسكو سو بحاي ملهم أنا سيدو ميدي أنت سلقي جارسية بل أبقالك أسكننا حريستان أبقالك أسكننا حريستان أبقالك أسكننا حريستان وأبقالك أسكننا حريستان نبات قور واشي كلاس نبات قور ضد العقل السوسي واسم عدينا إدلا يموريان حوا أفرع نقوا اسكي قبطة نك ضدك حوغة باب بيها للقبر لباتل لبسنا جرتوقة باع لباتل لبسنا هدي أمرتها للهدى هاوين وداء اوت نك واحد اساس قيلا لوداء اوت الى لغا بقى ابقال كسكو وداء اوت دا اوت واحد اساس يلا دا اوت نما سمنا حمو واحد اساس يلا وهاوين وبقبدا لبحايو ورقبدا ولا ليهين واهو يدين وايدين وايددين وهبريرتين وولاشين نعلى عاركك الله كاغوي نعلى عاركا غدا نعلى عاركا غدا ور حلال القوان اسنا كره راسها يعني أنا سيد ميري إنتاس أم خصوص ما أبقالو كع أفرت عنك شو معدا نجا لما ينا يسو شرفتي نديلي سنة بعد جور ود إسكندعشة إسكندعشة أبقالو أبقالو إسكندعشة دريس أبقال دريس نم أبقال عليه بين هدي مغطى قيراني دافي وبالله التوفيق جنة لنا ومدلة إن شاء الله مساكين تسع عود أصوها الله على سيد ميري هذا كجارت ولا الكي ولا لهي ولا شيء لما أنتين آدت وما ستة إيه جارسي آدت كي جارنا إسكي هاي أون سياستكم مجرو مركا أنا ويابانا أو هابين والبوا سوح على السي والببرير كنا وعوا هابين كنا وعوا سقنا هوا عوا وحاس وحفي عن ما أهان قربا داتكونا ولا كارا لو دقرا مسيحا كاران قف قف كوسو بحاي مالها ليري قروا بابا آكا دحيال آكا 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 فوري زبرا دحيالو أكيد محصل على المحاقر ما سيارة يعني هذا ما تكن أوصب بحن هذا قد أكل المدى حكي جي من توقع كدلين بري يأيق عاوين هاي أكيد ما سيارة أمرك بري ستح بوشي أكا إيطال نكا درسكي يالله قلع سويحة وحا مغلاي حيا هاي يا أريا سويحة مغلاي حيا هاي وحا استرمي سهابيك يا قرم لا يقبع هاي هاي إيه نكا ولالك أمرك اللو صو قلع أقرم كل ما كجهات حقات أولاد أهل جنة كتا هذا كل ما تقول يا أم درس كي الله صو قالت كده عيسو والله لأن تسأل خصوصا ما يا إن شاء الله أردت وسياسة كبنان تهاي مصيبة سأتو مصيبة سنكسو هلا ما أنت على السيد ميديا إن شاء الله الله إسكو جرجار الله إستوس معنتو ده أبقى لسمعناه قارهان داودو عبودنو الله حق قدس حق الله قدس ولا تنمد معنت الله نتس قوق الله نجباشو قوق الله نجباش أفرت عنك ليه سمع عدا نجدي له السنة الله الله نيجي قبته الله نيجي قبته غير بدن عافي ما بدن إن شاء الله على سيد الميدي أدي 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 سلام يا سقي ملاي سلام يا قطب بن فرماشة اللي هي بالقيمة يا شيل كنت دتك غنيمة
أيوه ماشي دي بوافوفا كيرك أنتو دتك قنينو أيوه هلكي وكا قنينو سيادن وعقانين أيوه دي بوافوفا مركو دي بوافوفا تروح أولا حنون كيبو كايرا بابينا يا حدنا وكوغيرا إلينا يا حدنا وكا بابينا يا حدنا وكوغيرا إلينا يا فرماتو أمد الصوماليا دا شرفت ريها كيكوكتا ما مركو أنتو سيدا أو رغي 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 دولدها قوار مواماني أو شاك حرير يا لغادي ليهين سياسة دي أرمات دي بدوني يقدر وكو كوبراتي وشاك مركا وحبي دين مهايو نيكاس وحبي دين مهايو صومالي مر إذين مهايو إما كان قلت بعض هيدينو رئيس الوزراء يا علي يرى أيد هوية مرسين سن علي يرى يا رئيس الوزراء أيد مرسين سن لما مدحوين الجبل هذا هوية أيها ويكسر هرت يعني لما دي دارونا وحي تاجر سنة إني كاسين وحيين كوسمية وحويا أمة الصومالية والفيوبية دليل ده كل شيء جاي أمة يقرأ حقيقة بلاي دي وتشين كلام بيكسر من هين إما كعال شباب بانت حال كان يقبصتي نكن هوش على الشباب كل فلين يا أيو سبب نيا إذا ما دي كسوق هذاي بس بهذا قرن من هذا السوق اللي أيو حن إذا كل سمي مو نسق هين ميان قيمة هين هوي قيمة مليهين أب قال يا أنا ما خلق قرن أنا يو حين يا آدم كني أذير كني يطلع منا هوي اسكن غاو وحن دي إن قوان قاولة طبعاً قادرنا جديدنا، دتكم فكرة دو ده ما عبير كريان، تحسينا ويدكو قلدنتها، وحيدكو قلدنتها، جا علي رواك يا أفر قف سوق هي، جا أفر تي قف سوق هي، ما هي ترى ما هي قبته، أفر تي قف سوق سوق داي، سهام مثلاً شاب قفاستا، وزير كأمن وحدونا رحبا هين، أوريس الوسارونا رحبا هين. عمر فين شنو حلاه عمر فين شو اني كان او تري فرمات شو تبي او كداي تركي هنا كلا دمانينا بري ملحوين السوسو تاك دونتا علي رانا وحلاه بري ملحوين السوسو تاك دونتا علي محمد جيد ديقن لشيقي داول بحولها سيد عبد الله يسوس تقول بوحا سوقي بقى بوق قرانايا حضر اسقيمايا وحويو اسقيمايا اوه تيركين تكلك قنينة كلك عفوف أي حد يمك إذا عمانه وحشك شاقو وبيلا وحن إلا يمك إذا ما ذيبوا والله إلا يمك لا إذا ما ذيبوا لا سير سير يا رئيس الوزراء محمد حسين ربنا وحن لا يحي إلا هي بفرج كاكوسو عليه حدي حدي الدهب كعدي جيان هوي هي حدي هي أمد الصومالية بقى كعدي جسو هوي وما هي أمد الصومالية ولا ما كنت عارف فرماتنا وحن قارهان ولا يحي dad kii la xasuuqay iyo inantii sarkaalada hayd buuga diiday cadaaladeeda ma cadaalad halkay ku agtaala umada Soomaaliyeed ee wanaagu kala dhaxyaala halku yaala nimba nimbu qoray haysta laakiin daartu adduumaysa hawiyo daartaas intay duntu ay sida maxay maqala oo kale intay duntu ay aad u burburi doontaan sidii hargeysiye burciye dhulka dhamaad burburi doontaan hawiyo haddii sidaa u qiimeynaysan inaan ka yar محاد برقي وقيمين وليدين حسوقي دمائي يدوك كله لو قيسانيه ريوغوي لو قيسانيه يدوك لو قيسانيه مركو إمك عقوق الإزان كديري ومحاد ديري وطري يتوب يوحيسه وروطه وني كانوا يدين لها ياذا رقو عانقارو وقو عانكياد قادين صعود دايو خميستان لينداوان وخميستان لينداوان وسلام عليكم دقائشتو أغو هدادان حلقة خيبك النقون وحاد خيبك التهي لباتر دلك